Bismillahirrahmanirrahim. Alors aujourd'hui, on va commencer le premier cours de thermodynamique pour les étudiants de niveau L1, licence L1, GP, ST, etc. Alors je vais commencer par premièrement expliquer l'énergie interne qu'on a déjà vu avec une section. Alors l'énergie interne, elle est désignée par la lettre E, d'accord? Alors l'énergie interne, c'est quoi? On appelle le contenu en énergie d'un système. Alors, quand vous avez un système qui peut être solide, liquide, gaz, qui peut être aussi une réaction chimique, parce qu'on va voir en chapitre 3, on va appliquer le premier principe de la thermodynamique pour les réactions chimiques. Là aussi, la réaction chimique, on peut la considérer comme un système. Donc, l'énergie interne, on l'appelle le contenu en énergie, c'est-à-dire le محتوى تاع الطاقة اللي موجودة في هذاك le système. Alors, comment on la calcule? كيفاش نحسبوا هذا le contenu en énergie? Le contenu en énergie, on est obligé d'entrer dans le système à l'échelle microscopique. Ça veut dire لازم ندخل في السيستم تاعي اللي راح نهضر على le contenu en énergie تاع هاد l'énergie interne E داخل في على المقياس المجهري. Alors كي ندخلوا على المقياس المجهري نعرفوا بلي اي سيستم يتكون من des molécules et par la suite à l'échelle le plus petit c'est les atomes, الذرات. Alors كي ندخلوا في السلم المجهري هذا الذرات elle est tout le temps en train de bouger, d'accord? دائما تتحرك. Alors هذا التحرك تاعها تحرك لا يتوقف، donc نقولوا incessant et aléatoire معناتها عشوائي. Donc هذا التحرك هذا on l'appelle حنا une agitation moléculaire si on parle de molécules جزيئات، ولا on appelle agitation atomique معناتها عبارة عن تحرك تاع ذرات. Donc هاد les atomes اللي راهم يتحركوا إذا كانوا يتحركوا donc عندهم سرعة، عندهم une vitesse، donc عندهم طاقة حركية une énergie cinétique وكذلك عندهم طاقة كامنة حنا نسميوها l'énergie potentielle. Donc أي système si on prend un exemple مثلا غاز الأكسجين مثلا في une bouteille d'accord. alors هذاك الغاز تاع الأكسجين يتكون من جزيئات الأكسجين d'accord O2 وهذوك الجزيئات تاع أكسجين O2 تتكون من كل جزيئة تاع أكسجين O2 تتكون من ذرتان تاع أكسجين. دونك كل ذرة هذيك اللي اون تران دو بوجي راها تتحرك. دونك كل ذرة عندها طاقة حركية وعندها طاقة كامنة. دونك كون نجي نمشي في هذيك لا بوتاي تاعي تاع الأكسجين نحسب كامل الذرات اللي موجودة عندي في هذه لا بوتاي دو أكسجين راح يكون عندي مجموع تاع طاقة حركية وطاقة كامنة. دونك كي ندير لا سوم تاع لينيرجي سينيتيك اي لينيرجي بوتونسييل معناتها المجموع تاع الطاقه الحركيه والطاقه الكامنه كما رانا نشوفوا فيها في هذه لا ريلاسيون راح تعطيني لينيرجي او لو كونتوني اون انرجي المستوى ولا المحتوى الطاقوي تاع هذاك لو سيستيم. دونك هذا اليشال ميكروسكوبيك سافي دير في السلم المجهري. الان حنا غادي نخرجوا الان ليشال نسميوه ماكروسكوبيك سافي دير اللي نشوفوه بالعين المجرده. الوغ بالعين المجرده حنا ما نقدروش نحسبوا هذا لو كونتوني اون انرجي، ما نقدروش نحسبوها. علاش؟ باسكو ما نقدرش نحكم كل ذره باسكو جو سوي على ليشيل ميكروسكوبيك يعني في السلم المجهري ما نقدرش نحكم كل ذره ونحسب لها الطاقه الحركيه والطاقه الكامنه تاعها. دونك سي با بوسيبل. دونك à l'échelle microscopique cette énergie elle est égale à la somme de l'énergie cinétique ou l'énergie potentielle كما راه هنا. bien sûr هنا la somme اي هذا من واحد حتى الان هذاك الان يمثل عدد الذرات اللي موجوده في هذاك لو سيستم. معناتها اذا ديت مثلا اون بوتاي تاع اكسجين نشوف شحال عندي من جزيء وكل جزيء بيان سور العدد الذرات سي فوا 2 باسكو او 2 هو زوج ذرات تاع اكسجين. دونك هذا هو لو ان عدد الذرات اللي موجوده في لو سيستم تاعي. alors les propriétés تاع هاد l'énergie interne c'est quoi? C'est une énergie bien sûr, c'est une fonction d'état عبارة عن نسموها دالة fonction d'état دالة تاع état d'accord تاع système. C'est une énergie exprimée في السيستم international تاعنا en joule d'accord. هذا في السيستم انترناسيونال وكذلك نقدروا on peut l'exprimer en calories باسكو نعرفوا باللي كالوري هي عبارة عن وحدة تاع الطاقة. 1 كالوري يساوي 4.18 جول. مي في لو سيستم انترناسيونال الوحده تاعنا سي الجول. الا اون فالور بيان ديفيني. ما معناتها عندها قيمه معينه. هذيك القيمه تتبدل وينتا الا اذا كان لو سيستم تاعي il va évoluer من ان ايطا فيغ ان اوتر. معناتها شفنا سي كوا ليطا تيرموديناميك. ليطا تيرموديناميك الا حبيتوا من بعد نعاود ندير اون اوتر فيديو بور ريكسبليكي سي كوا ان ايطا تيرموديناميك. ان ايطا تيرموديناميك حنا سميناه عباره عن حاله تاع توازن. السيستم تاعي يوجد في حاله توازن اذا كانوا لي فاريابل ديتا تاوعه اللي هما الضغط ودرجه الحراره والحجم
pression, volume et température sont constants. Donc, c'est un état thermodynamique. Donc, le système تاعي عنده un contenu en énergie qui compte dans un état bien défini. Donc, la valeur a une valeur bien définie. عبارة عن قيمة معينة ما تتبدلش إلا إذا تبدل l'état thermodynamique. Et c'est une fonction d'état aussi. Alors, هذه كذلك درنا التعريف تاعها إلا حبيتوا نعاود ندير une autre vidéo pour expliquer c'est quoi une fonction d'état. Donc, parmi les explications ou les propriétés d'une fonction d'état, les propriétés en arabe, je vais la retrouver. Les propriétés d'une fonction d'état, c'est que elle va dépendre que de l'état initial et l'état final. معناتها فقط تتعلق بالحالة الابتدائية والحالة النهائية. Donc ما تتعلقش بالطريقة اللي مشينا معاه كي درنا لا ترانسفورماسيون من ليطا انيسيال ليطا فينال. لا، تتعلق غير بالحالة الأساسية الابتدائية والحالة النهائية. Donc هذه هي le contenu en énergie d'un système. Donc نعاود خلاصة هذا le contenu en énergie ما نقدرش نحسبه à l'échelle macroscopique. Alors comment je le calcule à l'échelle microscopique؟ قلنا هو عبارة عن مجموع الطاقة الحركية والطاقة الكمينة بالنسبة لكل الذرات اللي تشكل لي السيستم تاعي. alors الآن باش نحسبها على l'échelle macroscopique في السلم اللي نشوفوه بالعين المجردة راح نشوفوا حنا في l'avancement تاع لو كور تاعنا كيفاش نقدروا نحسبوها. alors je vais passer maintenant نعرفوا حنا باللي thermodynamique قلنا هو c'est une science عبارة عن علم ولو مو thermodynamique يتكون من شطرين thermo et dynamique. وقلنا thermo مشتقة من كلمة thermique ça veut dire chaleur ou dynamique جايه مشتقه من une force et un travail. donc le mot thermodynamique قلناها في les cours تاعنا précédents هي عباره عن تمثل ماذا؟ هي tout simplement transformer la chaleur en travail. معناتها هنا في لو موديول تاع thermodynamique راح نشوفوا نوعين من الطاقه. alors هاد النوعين من الطاقه هما عباره عن ماذا؟ هما عباره عن كميه الحراره la quantité de chaleur. d'accord, ce qu'on va voir maintenant la quantité de chaleur وهما كذلك عباره عن un travail عباره عن عمل. Donc, راح نبدا قبل بلا définition تاع la quantité de chaleur. Alors, la quantité de chaleur, elle a une forme spéciale de l'énergie. كنا شفناها في les cours تاعنا précédents. باللي c'est une forme d'énergie qui est désordonnée à l'échelle microscopique. معناتها عبارة عن حالة تاع فوضى كي كان لو سيستم تاعي نعطيه مثلا كمية حرارة راح نشوفوا باللي الذرات à l'échelle microscopique راح يتحركوا بطريقة غير مرتبة بطريقة عشوائية. Donc نقولوا حنا باللي elle a une forme désordonnée à l'échelle microscopique. C'est une énergie aussi, donc elle est exprimée en joules qui نكون en système international. إذا كنت ماشي système international, je peux l'exprimer en calories ou là en kilocalories. Elle s'écoule toujours, هذه باينة معروفة, elle s'écoule toujours d'une source chaude vers une source froide. معناتها عندنا التنقل تاع كمية الحرارة دائما من وسط ساخن داكور الى وسط بارد. ما عندناش العكس، جامي نشوفوا حنايا تنقل تاع الحراره من وسط بارد لوسط سخون. دونك مثلا حنايا عندنا دو لو فرواد سي اون فو باغ اكزومبل بريباري ان كافي راح نبريباري قهوه راح هذاك الماء نسخنه دونك راح نحطه سور لو فو دونك راح تنتقل كميه تاع حراره من لو فو من الموقد مثلا تاعنا الى الماء تاعنا راح نحبوا نسخنوه باش نتحصل على مثلا ان فير دو كافي. دونك دائما الانتقال تاعنا راح نشوفوه دائما من الوسط الساخن الى الوسط البارد. معناتها من لا سورس شود فير توجور لا سورس فرواد. داكور. La chaleur هنايا n'est pas une fonction d'état. ما معناتها نعاود نرجع لا définition de fonction d'état كيما شفنا حنا في l'énergie interne قلنا هي عباره عن fonction d'état. donc هنايا fonction d'état قلنا elle dépend que de l'état initial et l'état final. لا هنا العكس la chaleur n'est pas une fonction d'état donc elle dépend du chemin suivi. donc ما عندهاش علاقه فقط بال l'état initial et l'état final. non, le chemin il est très important اللي راح نفوتوا معاه. معناتها quand le système va évoluer d'un état initial vers un état final هنا الطريق اللي نمشي معاه le chemin suivi il est très important pour calculer cette quantité de chaleur. معناتها إذا رحت من 1 ل 2 مثلا j'ai toujours donné l'expression مثلا ولا l'exemple on va partir d'Oran à Alger راح نمشي من وهران حتى للجزائر كاين عدة طرق نمشي معاها. donc كل طريق راح نمشي معاه la quantité de chaleur تاعها elle va être différente malgré que الانطلاقه كانت دائما من وهران وراح نوصل مثلا للجزائر العاصمه. donc هنا دينا plusieurs chemins كل طريق عنده une quantité de chaleur différente. donc هذه c'est pas un système c'est juste pour vous donner un exemple باش تفهموني. alors هنا la chaleur هذه c'est en général. donc on a donné les propriétés تاعها d'une manière générale. alors هاد la chaleur عندنا نوعين
عندنا دو تيب اللي راح نشوفوهم في لو موديول تاعنا تاع الثيرموديناميك. الوغ لي دو تيب اون فا كومونسي بار لو بروميير تيب لا شالور سنسيبل. الوغ اسم سنسيبل الفرنسيه بالعربيه كنترجمها هو حساس. معناتها ماذا؟ معناتها هاد لا شالور حساسه الى ماذا؟ حساسه الى تغير درجه الحراره. معناتها كل ما يكون عندي تغير درجه حراره راح تكون عندي اون كونتيتي دو شالور، اما لو سيستيم تاعي راح يتقبلها، راح il va la recevoir ou bien il va la céder. دونك سوا راح تجيه ولا هو راح يمدها. داكوغ؟ دونك اذا كانت لا تمبيراتور تاعي elle va diminuer، ما معناتها؟ معناتها لو سيستيم تاعي فقد كميه حراره. الان اذا كانت لا تمبيراتور تاعي راح تزيد تاع لو سيستيم، ça veut dire quoi? Ça veut dire que le système a reçu une quantité de chaleur، معناتها تلقى كميه حراره زائده. دونك هاد لا شالور نسموها شالور سنسيبل. سنسيبل لماذا؟ سنسيبل حساسه الى تغير درجه الحراره. كل ما تغير درجه الحراره كنت ما تكون عندي اون كونتيتي دو شالور. الوغ هاد لا كونتيتي دو شالور كذلك راح تتغير بدلاله ماذا؟ بدلاله الكتله. الوحده هنا الكتله حنا نقولوا لونيتي دو ماس ولا لا كونتيتي دو ماتيير. دونك هاد لا كونتيتي دو ماتيير كميه الماده اما تكون على شكل كتله او تكون على شكل، دونك هنا راني مدت لكم لا ريلاسيون ان فونكسيون دو لا ماس، او بيان تكون على شكل نومبر دو مول. حنا نعرفوا وتعرفوا ملي كنتو في السكوندير كو عندنا لو نومبر دو مول il est égal à la masse sur la masse molaire. معناتها عباره عن الكتله على الكتله الموليه تاع لو سيستيم تاعنا. دونك سا ريفيان على لا ميم شوز. دونك الا كان في التمرين عطاونا لو نومبر دو مول وحبيت نخدم بلا ماس، دونك لا ماس اللي ايغال ا نومبر دو مول فوا لا ماس مولير. العكس اذا كان عطانا الكتله دونك لو نومبر دو مول هو لا ماس على لا ماس مولير تاعنا فقط. Alors cette quantité de chaleur حنا كي نقولوا une transformation infinitésimale معناتها une petite transformation، une transformation صغيره. دونك حنا ما نقولوش Q، نقولوا DQ. alors DQ هنايا elle est égale à MC dt ou bien هنا بدلاله الكتله ou bien DQ elle est égale à MC dt. الوغ هنايا واش راح نشوفوا؟ راح نشوفوا باللي هذه الكميه تاع الحراره هي بدلاله تغير درجه الحراره. قلنا باسكو قلنا سي اون كونتيتي دو شالور سنسيبل، دونك تتغير بتغير درجه الحراره. دونك انا عندي شوف عندي دي تي معناتها كاين عندي تغير درجه الحراره. تتغير كذلك بكميه الماده، معناتها راح يمكن تشوفوا مثلا نسخن 1 لتر دو، تخيلوا معايا راح نسخن الماء، نسخن لتر تاع ماء ماشي كيما نسخن 10 لتر من الماء. ما غاديش تكون كيف كميه الحراره اللي حنمدها انايا باش نسخن 1 لتر تاع الماء ماشي كيما نسخن 10 لتر تاع الماء. دونك هنا كميه الماده كذلك لي امبورطونط. نشوف هنا كذلك راح جو في ملتيبليي باسكو ابيل هذا لو سي. الوغ هذا لو سي هنايا سمينا حنايا لا كاباسيتي كالوريفيك. دونك سوا ماسيك سوا مولير. الوغ وين تكون ماسيك؟ وين تكون ماسيك كي حنا نضربوا في العماس، داكوغ، باش نشوفوا لا سامبليفيكاسيون تاع لي زونيتي. وتكون مولير بيان سور كي ندي لا دوزيام ريلاسيون وراح نضرب في عدد المولات. الوغ هاد لا كاباسيتي كالوريفيك لونيتي تاعها اذا كانت ماسيك سي دي جول باسكو سي une quantité d'énergie, donc c'est une énergie, donc c'est des joules par kilogramme par Kelvin. داكوغ. دونك كي نعوض هنايا راح نشوفوا نعوض مثلا في لا ريلاسيون تاعي غادي نشوف باللي كي نضرب في لا ماس دونك كيلوغرام تمشي مع كيلوغرام، دي تي راها اون كيلفين باسكو نخدموا في التيرمو ديناميك لونيتي تاع لا تمبيراتور، الوحده تاع لا تمبيراتور سي لو كيلفين. دونك راح نشوفوا كيلفين تمشي مع كيلفين وتبقى لنا فقط الجول، واللي هي قلنا في البدايه تاع الكور كاع كامل هنايا قلنا باللي جول هي وحده تاع كميه الحراره. او بيان نخدم هنايا لا دوزيام اون جول بار مول بار كيلفين. دونك نعوض في هذا القانون هذا. دونك راح نشوف باللي لو نومبر دو مول غادي فا سو سامبليفيي افيك لو نومبر دو مول، دي تي سي اون كيلفين ال فا سو سامبليفيي وتخرج لنا لونيتي اون جول. دونك هاد لا كاباسيتي كالوريفيك عندنا السي بي والسي في، بعد غادي نعاود نتطرق لهم في لي كور بروشان. دونك هاد لا كاباسيتي كالوريفيك جينيرالمون سي دي كونستانت، ولا دي فوا في التمارين راح نشوفوا باللي كذلك تقدر تغير بدرجه الحراره. مانيش عارفه لا تعقلوا كي درتوا لي طرافو براتيك لي تي بي عطاوكم مثلا لي سي بي تاعكم سي كونستان، سي كونستان دون ان انترفال دو تمبيراتور كي ما يكونش كبير بزاف. مي دي فوا كي ليشيل دو تمبيراتور تاعنا تكبر نشوفوا بلي هذا السي بي والسي في يتغيروا كذلك بدرجه الحراره. مي جينيرالمون اون لي برون دي كونستان. دونك سا ديبون لي زيكزارسيس كيفاش يكونوا كاينين. دونك هذه نسموها حنايا كميه الحراره سنسيبل الحساسه. دونك سي لا شالور سنسيبل. دونك هذا بالنسبه للنوع الاول. نزيدو نكملوا الان بور اون ترانسفورماسيون فيني توجور دون لا كونتيتي دو شالور سنسيبل. الان باش نلقى هاد كميه الحراره واش راح ندير؟ راح ندير الانتيغرال دو دي كيو. الوغ الانتيغرال دو دي كيو هنايا راح يكون راح يكون من ليطا انيسيال وليطا فينال. دونك هنا ليطا انيسيال الحاله الابتدائيه سميتها انا والحاله النهائيه نرجع هنا
الحاله الابتدائيه سميتها 1 والحاله النهائيه سميتها 2. دونك الا دينا لا فورمول الاولى تاعنا بدلاله لا ماس سي لا ميم شوز كيما الزوجه. دونك سا سرا لانتيغرال دو ام سي دي تي. الوغ اذا كانت نعاود نرجع، اذا كانت سي هذه الي كونستانت في التمرين عطاو هنا لي كونستانت، دونك تخرج مع الكتله كذلك الكتله الي كونستانت، دونك يخرجوا هادو كامل من الانتيغرال، يبقى لي فقط الانتيغرال دو دي تي اللي هو دلتا تي اللي هو تي فينال موان تي انيسيال. لو كا تاعنا هنا سي تي 2 موان تي 1. الان اذا كانت سي لو كا تاعنا سي elle n'est pas constante. Donc c'est une fonction de la température. Donc هي عباره عن داله تتغير بتغير درجه الحراره. دونك هنا ما نقدرش نخرجها من الانتيغرال، دونك نخليها الداخل ويبقى لي سي دي تي. الوغ واش نديرو هنا اذا كان في التمرين عطاونا سي تتغير بتغير درجه الحراره؟ il suffit quoi؟ il suffit tout simplement de remplacer سي تاعكم اللي عطاوها لكم درجه الحراره. وهنا راح بيان سور يكون عندكم تكامل بالتجزئه على حساب بيان سور لانكونو تاعنا اللي هو لا تمبيراتور. دونك هذا بالنسبه لكميه الحراره سنسيبل. الوغ النوع الثاني تاع كميه الحراره باردون، النوع الثاني تاع كميه الحراره سي لا شالور لاتونت. الوغ لا شالور لاتونت هنايا la chaleur latente, pardon, voilà. La chaleur latente, c'est le deuxième type. Alors la chaleur latente, بالفرنسية latente معناتها c'est comme si مانيش عارفة الترجمة exactement بالعربية، mais c'est comme si مخفية. مخفيه لماذا؟ باسكو حنا باش نشوفوا عندنا حاجه بارده ولا حاجه سخونه، مثلا جو دون ان اكزومبل. الان رانا في لا بانديمي دو كورونا. pour voir si la personne elle est malade on mesure la température du corps de la personne. donc كي نشوفوا درجه الحراره تاعها لقيناها elle dépasse les 37 degrés. donc là on dit que هاد la personne الا كانت عندها الاعراض je sais pas des maux de tête ولا نقولوا بلي هذا الانسان راه il est soupçonné que ممكن انه راه عنده لو فيروس دو كورونا. دونك باش نعرفوا حنايا نعرفوه بالدرجه الحراره. دونك النوع الاول قلنا سنسيبل، قلنا يتغير بتغير درجه الحراره. النوع هذا لا سميناه شالور لاتونت. سي اون شالور مخفيه. لماذا؟ لانها سي اون كونتيتي شالور لي لو سيستيم تاعي راح يتلقاها ولا يفقدها بدون تغير درجه الحراره. الوغ وين تيكون عندي هاد لا كونتيتي شالور لاتونت؟ تكون عندي كيكون عندي تغير تاع الحاله الفيزيائيه للماده. مثلا لا غلاس خرجناه من الكونجيلاتور موان 10 دوغري سلسيوس باغ اكزومبل، حطيناه سور اون طابل. الوغ خرجنا كاس تاع ما نسيناه، حبيناه يبرد في الكونجيلاتور نسيناه، نرجع بعد مده نلقاه سي ان بلوك دو غلاس، عباره عن حجره ان بلوك دو غلاس. الوغ جو بو با بوار لو هذا، دونك نحطه سور لا طاب باغ اكزومبل ونخليه. الوغ كاس كي فا فير؟ هذا لاغلاس راح يبدا يتلقى كميه حراره من الوسط الخارجي، باسكو الوسط الخارجي مثلا في المنزل رانا مثلا 27 دوغري ولا 28 دوغري سلسيوس. دونك هذاك الكميه تاع لاغلاس اللي راها عندي راح تتلقى كميه حراره. هذيك الكميه تاع الحراره la quantité de chaleur c'est une quantité de chaleur sensible. راح تطلع لا تمبيراتور تاعي تاع لاغلاس من مثلا من لا تمبيراتور موان 10 حتى للصفر. عندما تصعد الى الصفر، الوغ الصفر هذا حنا نعرفوه باللي هو عباره عن درجه تاع التغير تاع الحاله الفيزيائيه مثلا للماء. هنا جو بريسيز كي نكون عند ضغط جوي يساوي 1 اتموسفير، باسكو جو سي با سي فو رابلي كون لا في دون لي كور قلنا باللي هذاك لا تمبيراتور زيرو وين الماء مثلا يصبح لا غلاس اي فيس فيرسا، ومثلا 100 دوغري الماء تاعي يتبخر، من يكون عندي الضغط الجوي تاعي يساوي 1 اتموسفير. اذا غيرت بيان سور الضغط لا بريسيون تتغير اوتوماتيكمون هذه الدرجه تاع تغير الحاله الفيزيائيه راح يتغيروا. الوغ الان نعاود نرجع نقولوا نتخيل حنا رانا في البيت، دونك الضغط تاعنا سي الضغط 1 جوي اون اتموسفير. دونك لا جو في فوار كو ا 0 دوغري سلسيوس راح تتكونني اول قطره من الماء، معناتها لا غلاس تاعي راح يبقى يذوب. الوغ هنايا لا تمبيراتور راحش تتغير، راح تبقى ثابته الى حد ماذا راح تبقى هاد لا تمبيراتور ثابته الى حد ان كامل هذيك الكتله تاع لا غلاس تاعي راح تذوب كومبليتمون. الوغ هنايا باش لا غلاس تاعي يذوب راح يتلقى من الوسط الخارجي اون كونتيتي دو شالور لاتونت. انا ما نشوفهاش باسكو تغير درجه الحراره ماش تغير، مي راح الحاله الفيزيائيه للماده تتغير. راح يروح يمر لا غلاس تاعي الماء راح يمر من الحاله الصلبه الى الحاله السائله. دونك هاد لا كونتيتي دو شالور الي سوا ايغال ا ام ال ou bien elle est égale à NL. Donc la même chose هنا c'est كمية تاع المادة la quantité de matière. Donc soit elle est en masse, soit elle est en nombre de mol. Alors elle هذه حنا نسميوها la chaleur massique, d'accord, au molaire associé respectivement à un changement d'état physique de matière. Alors le changement d'état physique de matière هنا soit c'est une sublimation,
d'accord, je crois إذا ما غلطش c'est الانصهار, d'accord, la vaporisation التبخر ou bien la fusion معناتها الذوبان, d'accord. Donc حنايا chaque système ديروا في راسكم chaque système il a une chaleur latente de sublimation, de vaporisation et de fusion. Parce que chaque système a ثلاث حالات فيزيائية للمادة اللي هي الحالة السائلة والحالة الصلبة والحالة الغازية. Ça veut dire liquide, solide et gaz. Donc là, je ne sais pas si vous connaissez, voilà. Donc là, le schéma هذا يعطينا حنايا كامل التغيرات اللي تكون بين كامل هاد الثلاث حالات فيزيائيه. دونك مثلا عندنا من السوليد كون جو باس او ليكيد جي لا فيوزيون، العكس تاعها من الليكيد للسوليد حنا نسموه سوليديفيكاسيون. الوغ لا كونتيتي دو شالور هنايا اللي نسحقوها هنايا سي ال اف، داكور، سي ال اف. العكس تاعها هنايا سي موان ال اف، داكور، باسكو جي في لو سونس انفير. L'axe, مشيت ما درتش une fusion, d'accord, j'ai pas fait une fusion, j'ai fait une solidification. Donc la quantité de chaleur تاعنا هنا c'est moins LF. Par exemple, du liquide au gaz هنا c'est la vaporisation, donc هنا عندنا LV, d'accord, c'est la chaleur latente de vaporisation. L'axe تاعها اللي هي la liquéfaction, ça veut dire le passage من l'état vapeur l'état liquide ou من l'état gazeux l'état liquide, ça sera moins élevé. Maintenant, la sublimation c'est le passage de l'état solide à l'état gazeux. Comme je ne sais pas si c'est التسامي ou الانصهار, والله ما ني عارفه exactement الترجمه بالعربيه. Donc, le passage de l'état solide à l'état gazeux, احنا نقولوها sublimation. Donc, هنا la chaleur latente تاعنا c'est LS. Alors, bien sûr, العكس تاعنا هنايا من l'état gazeux à l'état solide, ça sera moins LS. D'accord? Alors, je vais m'arrêter ici. Ensuite, on va continuer dans les prochains